السلام علیکم پیارے دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیم مشتاق ڈیلی لائف تے میں تہاݙا میزبان وسیم مشتاق۔ جی پیارے دوستو، امید کرینداں کہ سارے دوست ٹھیک ہوسن، مزے چ ہوسن۔ اڄ دا مزیدار ولاگ کرݨ شروع۔ اگر چینل تے نویں ہوئے تے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن دے بٹن کوں ایویں زور دا لت مار چھوڑو تاکہ او ٻہوں پرے ونڄ لڳے۔ اچھا پیارے دوستو، اڄ ساݙے کٹھے مشہور شاعر ہن۔ کھلݨا نہیں، ٹھیک ہے؟ اے تھوڑی ویڈیو فنی وی بݨیندے پیوں، تاکہ تہاݙے واسطے سپیشل، تساں دوستاں واسطے بݨیندے پیوں۔ اے ساݙے کٹھے ماشاءاللہ ساݙے سرائیکی، اے کیا ساݙے ناں دھرتی دے ابھرݨ والے نویں شاعر اپݨے علاقے دے ہن، سردار ایاز خان ہن۔ ویسے وی انہاں دا تعارف انہاں دے منہ نال سݨسوں۔ اللہ پاک سلامت رکھے۔ تے اڄ انہاں دی وی آئی پی شاعری، کجھ سرائیکی شاعری سݨسوں، کجھ عید دے حوالے نال، کجھ اڳوں پچھوں ایویں، ٹھیک ہے؟ رہ ویسو ویڈیو دے نال۔ انشاءاللہ ٻہوں ہی مزہ آوݨ والا ہے۔ جتنا میں کھلدا کھڑاں، میں کہ تساں ایویں کھلسو انشاءاللہ۔ تھوڑا کھلݨ والی شاعری سݨاویں، مزہ آ ونڄے کوں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، سکون۔ اچھا، ڳالھ سݨو سائیں، ایاز بھائی۔ جی۔ تساں نا ساݙے ویورز کوں، ساݙے دوستاں کوں وی آئی پی کر کے شاعری سݨاؤ۔ جی ہاں، سݨیندے پئے سائیں۔ سݨاؤ سائیں، بسم اللہ۔ اوں آکھے تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ واہ واہ، واہ واہ، اچھا۔ سوچ اچ گنگے تھی ڳئے۔ واہ واہ تے کراں نہیں تاں کر۔ اچھا، ولا اڳوں، اڳوں۔ جیندی سوچ اچ گنگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ واہ، کیا بات۔ تے جݙاں نندراں کھس کے اوں خادم، تے جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ واہ واہ، سبحان اللہ۔ وے جیندی ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ واہ، کیا بات، کیا بات۔ اچھا، ڳالھ سݨ کے ماشاءاللہ، ویسے میکوں مزہ آندا پئے۔ نہیں۔ اچھا، توں ہک ٻیا کم کر۔ توں نا ساکوں عید دے حوالے نال ہک ݙو شعر و شاعری سݨا۔ ہاں، عید دا سݨا۔ ہاں، تیݙی ولا جان چھوڑ۔ اوں آکھے کل پرسوں دلبر عید جو ہے، جڳ سارا جشن منیندا پئے۔ واہ واہ۔ ہر پاسوں رونق میلے ہن، کوئی آندا پئے، کوئی ویندا پئے۔ اتھاں تے کوئی کائنی آیا۔ گھن تحفے پیار محبت دے۔ اچھا، واہ واہ۔ گھن تحفے پیار محبت دے، کوئی گھندا پئے، کوئی ݙیندا پئے۔ واہ واہ، واہ۔ ایں حال تے وسیم خوش ہیسے، چلو یار تاں عید منیندا پئے۔ واہ واہ تے واہ واہ، گودا کمال ہے، ماشاءاللہ۔ ٻیا ہک سائیں۔ اوں آکھے جیڑھا ڳل پیا پوندے پووݨ ݙے، کجھ خون جگر دا دھووݨ ݙے۔ واہ واہ۔ جیڑھا ڳل پیا پوندے پووݨ ݙے۔ اچھا، واہ واہ۔ خون جگر دا دھووݨ ݙے۔ واہ۔ ہک ݙینہہ وسیم لنگھ ویسی، توں عید منا ساکوں رووݨ ݙے۔ واہ واہ تے واہ واہ۔ کیوں رووں بھائی؟ اساں ٻنہیں دے راہ تے کیوں رووں؟ اساں خوش رہسوں، کھلسوں۔ توں ہی ٹھیک ہے۔ اللہ تیکوں سلامت رکھے۔ بڑا اوکے۔ ہاں، توجہ کرنی۔ توجہ۔ جے ساݙے نال نبھاوݨی وی ݙیسے غیریں نال مکا پاڳل۔ واہ واہ۔ آ ساݙا بݨ بس ساݙا بݨ، نہ در در دھکے کھا پاڳل۔ واہ۔ تیݙے ذہن توں غیر وی لہہ ویسن، تیݙے ذہن توں غیر وی لہہ ویسن۔ واہ واہ۔ میں منگداں روز دعا پاڳل۔ نہ وسیم جان دا دل تروڑیا کر، تیکوں ݙیسی اجر خدا پاڳل۔ واہ واہ، گودا میکوں تے شاعری آدھی ٻہوں مزیدار لڳے۔ نہیں۔ تیکوں کنج لڳے؟ ویسے اڄ کھیلݨ دی وے گودا مزہ آ ڳیا۔ اللہ تیکوں سلامت رکھے۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو وچ۔ ویڈیو پسند آئی تو لائک مارو یار، مجھے نہیں پتا، مجھے 2 ملین لائکس چاہیے، کیسے نہ کیسے کر کے مجھے چاہیے۔ اتنا جھلا میں کبھی نہیں ہوں گا اپنی پوری زندگی میں جتنا اس میں جھلا ہوں۔ مجھے چاہیے ہی چاہیے۔ تو لائک مارو، اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم بتی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ اب میں بھی جا رہا ہوں، مجھے پیسوں کے پیچھے بھاگنا ہے۔ بائے۔